تچ پیدا شوی تا جڑل خلق خاندل تچ پیدا شوی تا جڑل خلق خاندل داسی مڑشا چت خاندے خلق جاڑی. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. بسٹیج مانی ناظم گرانا او پختانا او بلان دینا اسکول مشران کشران ہر جن چراغل دی پاکستان دا گوٹ گوٹ نا تھوڑا تر زرد کمی نار کرے ہوئے ہوں. زدا جمیل بابر سے بیر شکریہ دا کون کہ دیہاری بر سے لرا دی دا کیسر سنم بر سے او دا شاید عثمان سے کم چے او نور زمگا جاوید سے او دا شیر زادہ بدر سے دا او سے جسوں میں مانر آگل دی دا بنیر نچے کم کسان دا آگل دی دا او او دا بوارد نچے راگل دی دا تقوائی نا شرگر نا چار سدے نا دا ہر دی نچے پر اس زمان سو پیری سدے ایری نا معافی بوارم دا ٹول دا زرد کمی نا شکریہ دا کوما دا اتوال لسان برسی دا ما تخل کوئی ہے اس طرح پر برسی دا پر نشترحال جوولی لگی گی مخ کے بکی دا نمائی آگا وقت دی سب چالا میاں افتخار حسین تل چرمانیسٹر ہو او دا اگشان پختون سڑے جب تما درو سے بنور ہو گرنمیٹون کی انہیں لیدو سیاسی لگا کو مانا کو سیاست کی حصہ رہا تو سب دعوے ہوئے چیز ہم لگ پر نشترحال کی اجازت وہ لینا رکھے اب گورنمنٹ کرچن منسٹر لبکا جسی یوں برسی کو اپن لے طرف نو کی جانا مقتی ما میڈیا والا تمیلی ہو چیار ملا صوبائی وارڈ اگر قرآن کو خیر دے مونی قدا نہ رکھے نہ براکے عرب پیر برسی جاوید یوسف زیر سے اور شیرم دادا سے اور مردان والا بے خور والا لیکن بھی ہر پیر اکبر پر تاؤن دل تو برسیاں نہیں گئی رکھے ہی نہ والا کا گورنمنٹ لگ پکار دا چیز ہم سر پورا تاؤن کی کرا چی کیم سر اسپتال جوڑے دو تسکول تا پتہ رہا زما والد سے والا کم چی خطرناک زینو پاگزی کو علاقہ چاندہ کو علی عمران خان اللہ نو بلوں پکار دی مجھے سوارڈ نو تو دوبرا ہوں پکار دی چیارا دا کلچر منسٹر نو پکار دی چی کم دا کلچر فنڈ دے لاغین دے نشتر حال کی صحیح برسی ہو رہے نکی دا مارا والد سے زم میڈیا پر زم ذریعہ دا ہو تدا دا اکو ما چی اندو برسی دی پتا دا تنی غمانی بشی اپو نکی کنی بیا پا مونگا پا مدین کے کوپ پلے پلار برسی تا تو اللہ بتاوات ہوں درکو تمرشان پریس کلب والا زلیر زیاد شکریہ دا کوم دا تو برسی ان دل تو کی دین سر پورا پورا تا ہوں کئی ز زلیر زیاد شکریہ دا کوم او نو زمانہ والد سے جکی خبر دیا تا تو زمانہ خبر دی او ما وصل تا گورنمنٹ دا کی بیو پلی تا تا دا میڈیا والا پکار دی دا ور تو رسے او کدا نہ رسے بولے کہ نو بیا ہوں گا بسوات کی برسی ان کوم دا جوان دا جوان زمون دا ټول محبت د فار کم دے دا جوان زمون دا ټول محبت د فار کم دے حیران یم چې نفرت تو وزګاری کی خلق څنګه ته د خپل غزان د غم عمرې زد جانان د غما ته د خپل ځان د غم عمرې زد جانان د غما زاهد استا ثواب زما ګنا ته کله رسی زے وزن بیا دے جاوید سے او دا ٹول ٹیم نمبر کا ہر جی کی دار سنی نو مشما واسطے او دا شاہد فیڈریشن دا جبل فیڈریشن دا ال پاکستان بدر منیر فیڈریشن او دا ٹول او صفان فیڈریشن اور پاکستان فیڈریشن ٹول او کسالو ډیر زیاده شکریہ دا کوم چې دې ورسې درالو او بس وخت کم دے دین دا کئ مونته مخه خبره مو غړم علي ډیر دي خو په سلطي شي مو اپ ګورو زمونږ دا موږ تقریر عادت نه نو پدی و جمال دغه پدی او شعر مانی سر ختمو ما تمہاری بس میں اگر ہو تو بھول جاؤ ہمیں تمہاری بس میں اگر ہو تو بھول جاؤ ہمیں تمہیں بلانے میں شاہد ہمیں زمانے لگا.